الله الرحمن الرحیم من کانا سوک چوی یظنو گمان ددو اللہ ینصره اللہ چچر بامدادو نکی اللہ ددی پیغمبر فی دنیا کے والآخرت فآخرت کے فلیمدد بسبب الى السماء وگدد کزان لرا یورسی اسمان تا ثم لیقطع بیا دی پری کی یا بیا دی زان پانسی کی فلینظرو دی گوری آلیو زیبان کیدو چه آیا ختموی چل ددو ما یعیز آغا چه دی غصه کردیم وکذالک دارنگی انزلناو نازلو منگ دی لرا آیات بینات دلائل سپا سپا وان اللہ یقینا اللہ یادی ہدایت کئی میوری چالر چوغاڑی ان الذین یقینا کسان آمنو چی مان روڑ دے والذین واغ کسان آدو چی یهودیان دی والصابین وصابین والنصارى ونصارى عیسایان والمجوسا او آتش پرست والذین وغکسان اشرکو چی مشرکان دی ان اللہ یقینا اللہ یفصل بینهم فیصلبو کی پمنز دے کی یوم القیامت پرز قیامت ان اللہ یقینا اللہ علی کل شئین شہید پاری اسیز باندی گواہ دے علم تر آیات نگوری ان اللہ یقیناً دی اللہ لرا ان اللہ یقیناً اللہ یسجد لہو تابید دی اللہ لرا من آسوک فی السماواتی جدی پاسمانونو کے ومن فی الارض اواغا جدی پزمکو کے والشمس نور والقمر والسماء والنجوم والستوری والجبال وغرنا والشجر وونی والدواب او زند سر وکثیر او ډیر من الناس د خلقنا وکثیر او ډیر حق علی العذاب چې ثابت شوی دا په دی باندې فیصله د عذاب ومن یعن الله چال رجس پکی الله فما له من مکرم نشته دلرا سو کی عزت ورکون کے ان اللہ یقین اللہ یفعلو کئی ما یشاء غچو غاڑی